ጥዕና ይሃብልና ክብራት ተኸታተልቲ መደብና እዚ ነፃ ድምፂ ኤርትራውያን እዩ ነፃ ድምፂ ኤርትራውያን ካብ ከተማ የትቦሬ ሃገረ ሽወደን ወትሩ ሰንበት ካብ ሰዓት ሽድሽተን ፈረቃን ክሳብ ሰዓት ሸሞንተ ናይ ምሸት ኣብ መስመር ኤፍኤም 103.1 ከምኡውን ብኢንተርኔት ኣብ www.gnf.nu ዝፍኖ ሰሙናዊ ናይ ሬድዮ መደብና እዩ ክብራ ሰማዕትና ኣብ ናይ ሎሚ ዕለት 15 ጉንቦት 2016 ዓመተ ምህረት መደብና መጀመርያ ሰሙናዊ ዜና ክነቕርብ ኢና ስዒቡን ሓተታን ግጥምታትን ክነቕርብ ኢና ናይ ኣብ ናይ ስቱድዮ ቁፅሪ ስልኪ 031-335-1253 ወይ ድማ 031-335-1254 ብምድዋል ርእይቶ ይኹን ሕቶ ክተቕርቡ ከም ትኽእሉ እናዘኻኸርኩ ነዚ ዘሎ ናይ ሎ ናይ ሓደ ሰዓት መደብ ናይ ሓደ ሰዓትን ፍረቓን መደብ ምሳኻትኩም ንፀንሕ ተኪኢ ገብረ እግዚኣብሄር ናይ ቴክኒካ ዋህልቲ በረኸት ፍራይ ዳንኤል ነጋሲ እዮም ክሳብ መፈፀምታ መደብና ክትከታተሉና ዓድምና ናብቲ ተዳልዩ ዘሎ ሰሙናዊ ዜና ንመሓላልፈኩም ኣብ መንጎ ህዝቢ ዝተዋፈሩ ተፀናፀንቲ ቁፅሮም ይብርክት ኣብዚ እዋን እዚ ኣብ እዋን መግዛእትታት ሃይለ ስላሴን ደርግን እውን ከይተረፈ ብዘይተረኣየ ዓቐንን ስፍሓትን ናይ ተፀናፀንትን ሰለይትን ናይ እዝኒ ብዝሒ ዛይዱ ምህላው ምንጭታት መድረኽ ካብ ኤርትራ ሓቢሮም እዞም ብዋህያውታትን ብንእዞባታት ከባቢታትን ብውልቅን ተወዲቦም ዘለዉ ተፀናፀንቲ ካብ ኩሉ ዞባታት ኣብ ኩሉ ክፋል ሕብረተሰብ ማለት መንእሰያት ኣረጋውያን ገዳይም ተጋደርቲ ኣባላት ሃገር ኣገልግሎት ገለ ኣካል ስንኩላን ከምኡን ኣረጋውያን ኣቦታትን ኣዴታትን ከይተረፉ ዝርከብዎም ምዃኖም እቲ ሓበሬታ ይገልጽ ኣብ ማዓስክር ደንደን ኣብ መንጎ ዝነብሩ ኣካል ስንኩላን ዓሚቕ ትሕዝቶ ዝሓዘ ጽሑፍ ናብ መርበብ ሓበሬታ ኣሰንና ድሕሪ ምልኣኾም ሃገራዊ ድሕነት ኣብ መንጎኦም ዝመላለሱ ውሑዳት ከምኡ ንምግባር ፍቓደተኛታት ዝኾኑ ኣካል ስንኩላን ሃሱሳት ኣንቀሳቒሱ ንምክትታሎም ጽዑቕ ስራሓት የካይድ ምህላዎም ይሕበር ብዘይካዚ ኣብ ኩለን ሚኒስትሪታት ኣካላት መንግስትን ዝኾኑ ንመንግስቲ ዝትንክፍ ዝካየዱ ዝርርባት ዝሕብሩ ብዙሓት ተፀናፀንቲ ተዋፊሮም ኣለዉ ኣብ ሃይማኖታውያን ትካላት እውን ኣብዚ ዳሕርዋይ እዋን ብዝያዳ ኣብ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስትያን ኣብ ቤት ፅሕፈት ምፍቲ ከምኡ እውን ኣብ ካቶሊካዊት ቤተ ክርስትያን ኣብ ውሽጢ እቲ ማእከላዊ ቤት ፅሕፈታት ናይቲ ሃይማኖታዊ ትካላት ጨናፈራቱን ልዑል ምክትታል ኣብ ልዕሊ ኣመንቲ ይካየድ ምህላው ኣብ ወፃኢ ሃገራት እውን ብብዝሒ ንምንቅስቓስ ናይ ዜጋታትን ዝከታተሉ ኣብ መንጎ ስድራ ቤታት ከይተረፈ ዝሰልኩን ዘናቑቱን ሰለይቲ ልዑል ወፍርታት ይገብር ምህላው እቲ ሓበሬታ ወሲኹ ኣረዲኡ ዋንነት ሰማያት ኤርትራ ናብ ስዑዲ ሰገር ምህላው ተሓቢሩ ኣብ ሰማያት ኤርትራ ዝወሃብ ናይ በረራ ፍቓድ ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ንግስነት ስዑድያ ክኣቱ ፕሬዚደንት ኢሳያስ ብምስጢር ምስ ንግስነት ስዑድ ዓረብ ምኽታሙ ተሓቢሩ ብመሰረት ዓንቀጻት ናይቲ ምስጢራዊ ሰነድ ዝኾነት ናብ ኤርትራ ክትኣቱ ይኹን ብላዕሊ ኤርትራ ክትበርር ነፋሪት ብፍቓድ መንግስቲ ኤርትራ ዘይኮነ ብፍቓድ ንግስነት ስዑድ ዓረብ ክትንቀሳቐስ እዩ ዘገድድ ናይ ኤርትራ ናይ ነፈርቲ ውግእን መጓዓዝያውን ንድሕነት ምውሃድን ኣቐዲመን ኣብ ሰማያት ኤርትራ ዝገብርኦ በረራ ንንግስነት ስዑድ ዓረብ ክሕብራ ከም ዘመልክት እቶም ምንጭታት ናይቲ ሰነድ ይሕብሩ በዚ ውዕል መሰረት ሰማያት ኤርትራ ብኸፊል ዋንነቱ ናብ ስዑድ ዓረብያ ኮይኑሎ ማለት እዩ ኢሳያስ ኣፈወርቂ ቅድሚ ናጽነት ኤርትራ ኣብ መሰጋገሪ መንግስቲ ኢትዮጵያ ክሳተፍ ተሰማሚዑ ምንባሩ ተገሊጹ ኢሳያስ ኣፈወርቂ ኣብቲ ብናጻ ምንቅስቓስ ወተሃደራት ኢትዮጵያ ኣብ 1990 ኣንጻር ደርግ እተኻየደ ፈተነ ዕልዋ ዝምስረት መሰጋገሪ መንግስቲ ክሳተፍ ብኽታሙ ኣረጋጊጹ ምንባሩ ተገሊጹ ነዚ ዝገለጸ ብወፃኢ ነቲ ምንቅስቓስ ዝመርሕ ዝነበረ ሻለቃ ዳዊት ወልደ ጊዮርጊስ ምስ ሬድዮ ኢሳት ብ8 መጋቢት ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ እዩ
شالك أداويت مس إسايس أب واشنطن نيويورك لندن نقفان بمرخاب أب زكايرو زته بوغن إسايس بزعبانات إنت إرترا خمزي تلعلى تغيسو سراويت إتيبيا بوشت لوتي إنت أمسيو إسايس بزعبا مسا إرترا أبتزقو محابرا ومنقستي حابرا ومسقاقري منقستي كمز تيلو كم تسامع حابيرو بزي مسألة دماغ هزواغن بار نمعبالة تي فتن علوا بيناوي تخصي دو نمعبال أواج بموطع كمز دقفو شارك أداويت أبريهو بزي كازي شارك أداويت مس إسايس أبزغورو ركب إرترا بفدرشن خون بكونفدرشن قدية انت تفتيحو نصبحيتو مس إتيبيا تسمبرولو أقاب كمز زتيو كمز غلط ألو خمز غلط ألو أفليتو اتفتن علوا بمفشال وتهدراو من اتكاعتات هزباو ويان هزباو قنبارن نقدميت بمدفو اتمدب كي تعوته شالك أداويت كمزي تعوته شالك أداويت تغيسو مرحى هزباو ويان ملس زيناوي أبتي بموكون ناتي تيبيا زقوو مسرع غري منغسلي كمزي الساتف أقديمو خمزة فلت أغليسو إسايس بولكو نسلطانو خبل بزواسدو وساني مسع الدل هزبي إرترا أب حادقا كأطو خمز خيل إذي مس هاقرات عرب زغبرو زولو مستراوي سمع مس إتي مس مكون ناتي تيبيا زغبرو زفشل مستراوي سمع بمنس إسعال مرأيو أقداس خمز خوني تنتن تي بوليتيكا زغبابية تنكوو حيلي بوليس إرترا حموش تشح بشكليتا غفيفو حالي بوليس إيرتراك ساب كاب سولوس عصر تقنبت جميرو بشكلتا قفا يكايد اللو اتناي بشكلتا قفا بنمنتاي مخنيات يكايد اللو يكايد كمزولو زي فلت اقوان تخوني كساب حجي حموش رشح بشكلتا تات ابزي تفرع ليا مدبرات بوليس تحييرا مهلاون تفليتو أقدم أبيلو مالت كاب سرانشو مونتن ميازيا قلتشان عصر شدشتون جميرو من قصاص بشكلية تاب قودانا حارنتن سماعتاتن كمزتخل كلي زحابرو من جتات زقفا زي نتو مسؤون درج جامن نوابرو زمرحو تحتوت درب حفرتسب زيادة حاسيو مهلاو يغاليسو بسنجزي سقومتا دمات مهارو سرحتنياتاتن شكاتو كاب كابي نابس مران كابي أنز ملالو سوزيقاتات تسأقيمو مهلاو كفلة تخايد الله من محدار زوبا دوبوب مسارة التوهبو ممرحي سلسل هكتار زغمتني حل شامريت عدهالو كابتر حرستو تعدي بزي زغونة ملساخ غمزمن زعي كفلة تخايلو ازي بزي افلوت هزبي عدهالون منستر حرشان زتوسد مريت كاب لمداويان وقتاون بوتا حرشا نقداوي ازرقتي نايب زفريلو بوتا نمقيارو مدب عالو نزبل مخنيات نزبل مخنيات كخوون كله نتم حارستوت كم متك كأتاز التوهابة ناي حرشا مريت زاقيت يلن قلاء أبالات منستر حرشا نمنشتات ريديو بمدرخ أب زهابو حابريتا أب عدها اللوغة مقصلتا نايتي كهن زيس انحديقا أب تعجي تكال مياوي سلطانان حرشاوي مصنعتاتن زكايد اللو مأكلن حدنوس مأكلت عنا نمدوكوان مدب كمزولو ينصر كما قلت أنا أيتي المهجز الترأي كستات بريزيدنت إيساياس نهنس أتنايزي تحت قدسي بعلوخ كهاتو لمهانو تفليتو مهلاون وطوم من جتاتي حبرو شماق اللي عد حالو بزعباتي أبلعلي حارستو طوم زتواس دي وساني نمزر راب ناب تنفر منستر حرشا أبزغلو الأوان منستر حرشا نبعلومون زفلتو وخم زي بلوم كحبرو خلو وحارفت منستري زوبان من محدار زوبان جن مريت وان النت منغس كم زغوني منغس دما يربحني يلوز بلو حرشا مريت نا وان نتو كبلو عقم خمز لو تنغيرو ابتيز تمنز انا حرشا مريت اهابتات ناي كفله سراويت اسران كلتن توافيرن نت مريت كاب كسلا بزمصو سودانويام كيلاتات حرشا زقربه مروص زرئي نخزرو يدلالو خمز لو اون تفليطو الله هلاوي بريزيدنت إسايس عبد هالون نبرتا كل عين تاو تات فتيرو سلاماي منو وبروم تقيدو مهلاوي يو زغلت كونتا تسبعو مسالات نمغمغام اب إرترا عودة زكايدو سب سلطان سيزرلان جرمن ابيت مأسرتي وتادراي معسكرات كيبس حو تخل كيلوم
መንግስቲ ኤርትራ ንምዕራባውያን ዲፕሎማሲያታት ዘአቶ ሀገራዊ አገልግሎት ናብ 18 ወር አዋርሕ ከነውርዶ ኢና ዝብል መብፅዓ ከምዘ የተግበረ ኣብ ኤርትራ ዑደት ዘካይዱ ሰበ ስልጣን መንግስቲ ስዊዘርላንድ ነቒፎም ኩነታት ሰብኣዊ መሰላት ኤርትራ ይመሓየሽ ምህላው ዘረጋግፅ መርትዖ ከምዘ የለውን ጠቒሶም بمسارات سبساب سويس انفو منستر سدتانياتات ماريو جاتينكر نقازيت عاد اتهاجر ابزهابو محابريتا منقست ايرترا نهاجر او قرقروت نار عصر شمون تاوارح كوردو مخانو نمعرابا ويان ديبلوماسانياتات زعاتو مبسعات قليمو ترايزي كوني كونتات سبقاو مسالات نممحياس وزوصدو تبقو ستاتون كمزي اللي اسميرولو እቲ ሚኒስተር ኣብ መግለጺኡ ብተወሳኺ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ክልተ ስዊዘርላንድ ሓደ ጀርመናውን ዘጠቃለል ጉጅለ ሰበስልጣን መንግስታት ስዊዘርላንድ ጀርመን ኣብ ኤርትራ ናይ ክልተ ቅን ዑደት ከም ዘካይዱ ኣረጋጊፁ እንተኾነ መንግስቲ ኤርትራ ኩነታት ሰብኣዊ መሰላት ንምግምጋም ናብ ኤርትራ ዑደት ንዘካይዱ ሰበስልጣን ስዊዘርላንድ ጀርመን ናብ ኣብያተ ማእሰርትን ወታደራዊ ማዓስከርትን ከይበፅሑ ከም ዝኸልከለ ሚኒስተር ጋቲከር ኣፍሊጡ እቶም ልኡኻት ኣብቲ ንክልተ ሰሙን ዝፀንሐ ናይ ኤርትራ ዑደቶም ኣብ ከተማታት እናተዘዋወሩ ኣብያተ ትምህርቲ ፅራዮም ተዓዚቦም ብብዝሒ ኤርትራውያን ስደተኛት እተማርር ዘላ ስዊዘርላንድ ብዛዕባ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ሰብኣዊ መሰላት ናይ ግዜ ገደብ ዘይብሉ ግዱድ ወታደራዊ ዕስክርናን ካልእ ንኤርትራውያን ናብ ስደት ዝደፋፍኦም ዘሎ ኩነታት ንምግምጋም እዩ ልኡኻታ ናብ ኤርትራ ሰዲዳ ኣቐዲሙውን ብመንግስቲ ዘይተወከሉ ኣብ የመናውያን ሰልፍታት ዝኾኑ ኣርባዕተ ኣባላት ፓርላማ እታ ሃገር ቆንሲል መንግስቲ ኤርትራ ብዝገበረሎም ዕድሜ ናብ ኤርትራ ዑደት ብምክያድ ኣብ ኤርትራ ዝጋነን ፀገም የለን ዝብል ፀብፃብ ምቕራቦም ብትሪ ከም ዝተነቕፉ ኣይርስዓን ኣብ ስዊዘርላንድ አስታት 28500 ኤርትራውያን ክነብሩ እንከለው መብዛሕትኦም ኣብ ዘንዝሓለፈ 4 ዓመታት ፖለቲካዊ ዕቁባ ንምሕታት ናብቲ ሃገር ዝኣተው እዮም ኣብ ወፃኢ ዝነብሩ መንእሰያት ናብ ኤርትራ ክዛወሩ ይዕደሙ ኣብ ኤርትራ ዝነብሩ መንእሰያት ከዓ ናብ ታዕሊም ክወርዱ ይፅውዑ መምሕዳር ከተማ ኣስመራ ናብ ታዕሊም ዘይወረዱ መንእሰያት ኣብ ዝሓፀረ ክብገሱ ፅውዒት የቕርብ ምህላውን ምንጭታት ሬድዮ ኤሬና ካብ ኣስመራ ሓቢሮም ምምሕዳር ዕዳጋ ሓሙስ ብ10 ዘለጠፎ መፀዋዕታ ከም ኣብነት ስኢሎም ዝሰደዱ እቶም ምንጭታት ኩሎም እቶም ንታዕሊም ዘይወረዱ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን መንእሰያት ናይ ናብ ናይ ታዕሊም ቦታ ንክብገሱ ንቐዳም 28 መጋቢት ንጎሳዓ 6 ኣብ ቁፅሪቲ መምሕዳር ክርከቡ የመልክት እተን መምሕዳራት ብመንግስቲ ብዝተዋህበን መምርሒ መሰረት ነዚ መፀዋዕታታት ኣብ ፈቐዶ መናድቕ ዝልጥፉ ዘለዋ ጎኒ ጎኒ እቲ ዝካየድ ዘሎ ብሕጂ እውን ብዝሰፍሐ ዝካየድ ተወጢኑ ዘሎ ፅዑቅ ግፋ ምዃኑ እቶም ምንጭታት ሓቢሮም መንግስቲ ኤርትራ ብፍላይ ኣብ እዋን ግንቦት 24 መዓልቲ ናፅነት ፅዑቅ ግፋ ከም ዘካይድ ዝፍለጥ እዩ ብንጻር እዚ እቲ መንግስቲ ኣብ ወፃኢ ዝነብሩ ደገፍቱ ብፍላይ መንእሰያት ብምክንያት መዓልቲ ናፅነት ሰፊሕ ናይ ዑደት ኣዳልዮም ከም ዘለዉ ብምሕባር ኣብ ኤርትራ ክዘዋወሩ ዕድመ የቕርበሎም ኣለዉ ብግፋ ናይ ታዕሊም ዝወረዶም መንእሰያት ብ3 ሚያዝያ ብመንገዲ ኣስመራ ናብ ከባቢ ዓሰብ እናምርሑ ዘዘሊዶም ክሃድሙ ኣብ ዝፈተኑሉ ብዝተኸፍተ ተኩሲ ሓያሎ መንእሰያት ግዳያት ሞትን መቕሰትን ከም ዝኾኑ ይዝከር እቲ መንግስቲ ኣቐዲሙውን ኩላቶም ካብ ኣሃዱታት እናመለቑ ፍቐድኡ ተባቲኖም ዝፀንሑ መንእሰያት ኣብ ዝሓፀረ ነና ብኣሃርታቶም እንተተመሊሶም ዝኾነ መቕፃዕቲ ከም ዘይግበረሎም ዝሕብር ፀዋዒት ከም ዝገበረ ይርስዓን ነቶም ብፍቓዶም ናብ ኣሃርታቶም ዘይተመልሱ መንእሰያት ንምህዳን ከዓ በብእዋኑ ግፋታት ከካይድ ፀኒሑሎ ናይ ግዜ ገደብ ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ንዝበዝሑ መንእሰያት መፃኢኦም ኣፀልሚቱ ብምህላው ገሊኦም ካብ ኣሃርታቶም እናመልቑ ንናብ ቦትኦም ክምለሱ እንከለዉ ዝበዝሑ ከዓ ናብ ስደት ከምርሑ እዩ ዝግደዱ ናይ ገደብ ዘይብሉ ዕስክርና ዝመረሮ ኣባላት ሰራዊት ነቲ መንግስቲ ብምርሕራሕ መዓልታዊ ናብ ጎረብቲ ሃገራት ይሰግሩ ምህላዎም ይፍለጥ
كبرى سمعتنا ناي لوم زينا هذي يودا نبزا اصل البرنامج المحل الفوكم May Allah the Fafa to be a we are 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 Ante Bere Ante Bere Hey, hey.
زخبركم سمعتنا زحلف سومون اب اسرائيل زركو دليت لوطي ارتاويان ابي سلاماوي سلفا كايدوم نيرم ريدو سالينا نحدا خبتم اب تسلف زت خايدو رخيبا زاريبات تولا ملو تستون ايتي قال متيق نخت سمعون عجم كبرون عيت كما حاديركا سلام سلام ديغا فيديو قحتا يزول الكازلخ اوكي ردي وضحت سلام لي اسك حدا حتوتاتي حتى كذا لي فعلني اسال اخنكا في يملو ليتي سلام ورسول فتكبروا تحضركم تايك مثل كل حبري تاخذ كان يدلي فعلني تدا اخنكا قد تنفتحتي كات لي ايام تبالي من فعلني يعني لي عزيز مسكنا كان زي قال محتت حتير قال محتت فعلني ابو مخنكا اسك فلما نبتي قد تنفتو قلت تايك متاونا نغزار سخاس كل علينا أنا ملوك سميري كبرون تولدي جبرا مريم بحال تولد عدي تورونا تولدي تورونا عدي إيركراوية كان سيدي زمتين مغطال وتدرنا دار مغال عماين السيك أدامي عمي التنرسي بسترسي الجنيرة بدحريو نقول إيركراوية إذا دفولتو محضران عيد سرعات عزيو نابع السن أحمد رجع خير الجنرال كما يدي مسلو وبطرتين انتكا شجيرا فكتشن سمانتان ماليكيو فكتشن سمانتان ورحت شعاته أبها جير إسرائيل عاتي فجاه الجخاء أبها جير إسرائيل اللهم عليك عراي تناب هاجر إسرائيل بخمي أقباب يخان هاجر إسرائيل آتي خواه كم تقول لي إرسال دحالي فوق بمدربدا سهران بطئيت عرب بطئيت جبتاويان او حد كنت عاد يعرف كنت تقول له ترى عارف شو خايف جدا حاله في سباتهم كله هو تعب حد لا كيجن حد قبول العدين حسب قوته بتاعه معلش اتي سلام او سلفي ما بقاش ينتهي ليرو تعلا ما كان تاي ليرو بزعبه هذا نقرني اتي سلام او سلفي ناتنا حد عندي حاجه شايف نجوا من كسرات انا على هذا من فرص مكافحة الديمقراطية في إيرترا إنجي دي إنجي بعد من فرص ديزي نتي سرعات نتي بوليسي نتي سرعات بكام سبب أول بتي نايت مالي برنامج ناركوين أجن كده مثلا سمع عدد ربع سمع عدد قوين هدف ناي معلتي ناتنات ديزيل مشنس ثم كل سبوتا نخبط حو كني أشهد دولارات اليوم تسلمهم نخوضو جزي قربانهم أدو قربان جلو ولدنا نعم كم نبازحي ويكا كم نتوقعن تاشوك نمتكام بزي المخنات نقلت في الدشتة هان دبت عدى اليوم عليكم نزي بعنا بدلتي بسطنا يدلتي بسطنعو فإتوما غديمون فإتوما تنحوم أنا خاطر قندي للاقتناع نتي تجعي غندي بولو تجعي اللون دي بولو دي سلت أفو تعاتيو بفرحة المحضر ذو الوزبي بكخاء رسعنا كان قلنا صباح نقوته من لسينا نزل له بوليسي خنكير نخيل نعناك بركخاء ذو طانينا زبل ملاقتنا محرالف اتنا الاقتصقاء اتهم بلي حنا يوم حاسيهم انتم 4000 سبات مخبز حلو انه يبيزون تومو دباش انتم 4000 غونو عندهاش كابين كلموت وفي حزنا نتاعنا مال اختي لك كم دبابه نفس كيف كتماطات ارتراخ محلال فلان اوش زلو زنا بسلا اوش زلو زنا كان زلو زولدوم دكو مستصددوا تريفهم زعبا حزبهم من هزرهم اللي حاسبوا نخي مسلو زيتي قندي نتمنيرو كالا اي عبدالنا لنا درجة انا خم كبرهم ويستشالي انا بقول كيزا حاسبهم عليكيو لومي نس هكدف بسلامة مجدي نخاد مالت وي نهكدف بسلامة مجدي وي بمرد مجدع مالت سحرة تراي سيها فجين انا نابلوبهم ملو سدوقونو ومع دا سمعدوقونو المنجسي لو بسي بتاع
بتعني بتعمله معك لو لو مي أبدي يزخد الجسم بتعني بتعمله معك عند أي أمور يقبل كلام عليك لو مي سب سحق ديفهم جنزب سب سوري وتجني بقولك يا فلان كمليونات أبان زوماتو نبارن ديت خون حنتي كنت أنقف ديت خون حنتي كنت أنا مشارة ديت خون مجبي بخندي ورقات بخندي رجاني بوصل الله زبنا زبنا خب زبنا كاب زبنا عن ستين هم استنفاس بسنو له يقول له ساعاتي فلذي لومي كدقس لخيل إيرتراوي عيد لي ناني وكان إيرتراوي إيرتراوي خلق مخيدة بدا مريت عيد لي ناني تغلال حفا شوي فلذي بدحري يقول بدحري تسلم أو سلسين احنا كلاتنا دليت فتري نربط أمباسادر نبولو كدع وكفا مريم ودباشاي مثلاً في إسرائيل بمرددة زبولون أي تل أبيب ليفينيسكي فارك ليفينيسكي نقوله ويرتفعن كولو من قصة إسرائيل أزيتهم كركنا تزوتهم شبك زبولون أي سكريتي سيفي الكلام تخلينهم كوماندو نقوله بأتاو عنا ولا بوهم كموم عين التواب زرقي حنا مسألها يالو سمعك كموم عين التواب وتعديرات زرقيحو عيدنوك في نودي تلقي سلوديو فح كبولناخي لهم تعد تشعاتهم عليكيو تعد تشعاته فحب يلومنات وديبنا نحنا نتاك نجبرا لنا بزيو الحساب حتى شو يعني لو ما عمت بزي من إساي أزيو خروعي لو ما عمت لتوهدقن زي توهدقن دلاي فتحي أزيو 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 زادن نقصراحي شرعي أزيو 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 زادن نقصراحي شرعي وتي ألافانا قاها نتوهم قالوا زبالو نقولوا حتي أدارات النظرية جبلني نعم تم قالوا زبالو خنرخوا مالنا زبالنا مسافات جين ما يقولنا تقوم تقولوا تجنينا ما نمسد حبوه زي ما نمسد تحبوه زي كل نجاري وخنحبوه زي ندلي نجاري سبون تقي وصدنا حدا نقتلتنا نتشفلنا نبرسد هزدين هاجرين يدو زي نبرسد بدن زي شامال أقصد قيلنا طبعا نقول قال لك لنا خن رئيس الزيد لنا كلاتنا دليت فتري سرعنا ترى هنا حد يرحم عليك كي ابتي سلام او سيلفي استفات في دلاي فتحي بقمت كا خندي خون نيرو تي حزوز نبرت الروحات قد صورات ارا ارو بس هاي بقى تي ناي اقدر بوليتي اقدر عدنا قدس اقدر قتاليو اسياس تو اي سي سي لا زبولي تراهاتن دهار كنا دالون جزيرة زي نورنا عند بيت فيسبوك تزرع خسائر زي نورة بزوج تراهات قدر زي نور بعفو زوج تراهم زي نورة تراهات جن نحنا نحد نتنا شيء ما عندنا خلينا حرنة كذلوا تما نسيت بتعم جري تمالي ولاون نلبس كيرس أو عار كيجلس كوه حلف زي دلي هذا عميم الأخير كلن كلن ود كلهم ما راح تقول دبات إذا من إسيزي كسر على خيل من إسيو إذا من إسيزي أبحاجة مسمر ك كسمور خيل أكل سأنا من إسي زدنا إيه حرنا تما من إسي زلو أم إسرائيل قال أو قال أعلم أنا بزوج فلت لي أزوي أزوي زلو من إسي جن أبحاجة مسمر حد كون زخونة أورجانيزيشن زد زلو من إسي معتنا أصلا سامي تا يكون لسات كوننا أنا خبرا لنا أنت هيك خن خبرا لنا بزع على سيا زعلت زيا كنا زعلت زيا عزيا خبرت عليك مقارنة الناس وكثير فرات توقي مثلنا زعلت زيا من الوقت عز توصلنا جزيا وارحنا بقول عميتات تشويا صوم تخيلة زعجز لنا وجزيا ناسنا تلك كت خبروا له كتب له أي تخيلني زعلت زيا لك ناسنا هجر إيرترات وبال هجر زب سرت ألاك يا إذا ناسنا تبال عمر جن كتشوي أسران جل العميتات غير لا إذا ناسنا تبان كتمت تشويا تشويا إرترا نتا نتا مالتكو من تاني نتا خلنا نبرد كده إرترا إرترا كم عاس نتا أنا كذولة كذبوب في إرترا ونتا خلنا نبرد بها جور سنتين بمن تام فلذي نتا خلنا كان ده نقوله نتا نتا الكعبة ولا له أزي وشين ولا حنتي كم سوون أبو مرقى يعطوه ولا نعلم تونك سعد حضروكو بكل تغنيت خفيرهم باسبورت نخمتهم بخالي بخالي تجدي يوم زموتهم نحن هون فريحهم لا تشعروا كسر سعز موت سواتهم سلازي اليوم ناسنا تنجل ذا رسوم يبلون اليوم طبعا نبوه غيرهم هاجره يا كنا قدر الله ايك مار الله يتبلو زبلو هاجره يبلون اذا هاجره يا كتشعويا تكدف زبل سرعات تشعوي واي كا
قدم درج جزانا نيرو لومو كان هكذا سببال زين فلطو حونا ولو وكابي امسا هكذا سببال حرح الرأي يرو جزانا لو سلازي هذا عمد جاسا سلازي لنا ذا معالتنا تنك معالت معالتنا يا كبرت معالتيا كترسع عليه بالله معالتيا يقولون احنا كنبي بفانتزان بتحقواسن كنتي نبريت 93 93 نحلفة إذا على تزيا أسران أربعة جنبوت ورحموشن هاي كلتشن عصر شدوشن سبتيفي نحنا كم دليتي فتح متن متعنا نحدث لن أكايدانا تي أورغانيزيشن نتنا أما عرارينا أبحاد ننتا أن ننتا بزي قد تكبرا وسقومكي أبحالي محاور هدف نوخد الله عمد تتكون على الله كبزا على تكبزات مبزا الله على تكبزا أنا تزيا خبزا لو ما عن تزيا محاور هدف كنتلا قالوا قالوا كنتلا كيف جمر خلاله إذا ما نسيج صراح نفسه كفود صراح ده جميعا إذا ما نسيج عتيلواله إذا ما نسيج فنيو سمع حرنت أزيو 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 سمع حرنت دلونا نسيج لكن هو هنا أنا الاعتبارنات يا عين بالكل تعلت كبرت علت يا أنت كبرت علت كاتي شوية عبيد أسمعه غبطاتو أبيد جزاء غبطاتو نوحي إلى الله مع مليسنا نتسجوين كبرت أعرف مليسنا نبعدلو هذا سمرا حرنتنا أباقرنا كمدليتنا سرحنا كمدليتنا تمايرنا بحقي تجزينا مريتنا تمريتنا نبرولو حجر بقوام ثم حجر تخيل حجر سجاب زيادوتنا نتا حجر كنبلا أنا بوغني نعي نتا حجر أيكونت أنا أتنزل على المخناتي لا. رأي ما خبره ما مود أتا ناب ملأ هزبير تايخون ناب قال أتدري تفتحي بس قط أمزيك علفو إذا اللي أت بالملك تطلعه بس عد الزخبة كمو قال جذي بخال أقط أمخم نرخب تصفى بمقباري. أتاي بس هو. أوكي طوال. كدم كلام نتي قافو تعبيسون خيزارب فرحي واحد وخيز زلوا عوش يرضى نبرزبي. نسمعنا دحر لو أنا كبرون تولد ولد عنو تبرك خالد تولدكو هذبي حجون كدعات كفلقتن زملوا عجر ترايك مثلك هذبي خبدك خاتف أخميتي خبدك خا فتحن عرنتن فقاي كذا سقيم مقالوم أملاك فلت أبحث كثير جزء إذا كفلق سرعات كن علي اللو نخيل جزء كنتنا خون أزقا أي وشتن نايدجن حجزنا يزري أدلنا يو لذي بعبيو أزيو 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 نفقد مولو سلام تاي بتاعها كسن اللو قابل من عبد جزر كو دريت بتاعها ياكل ياكل الطاولة خف مبال الطاولة زي مرددة الطاولة بسنا حسب نحن نيرتوا بسنا حسب بسلينا بسنا حسب يلا بسنا حسب بسلينا بسنا حسب يلا بسنا بسلينا بسنا حسب نحوالو عبتي على كثير لونا على بلدنا حتى يرثر أو كنفال لنا بمقاصدي مجدي كنفال لك أجن تبالي وله عزاز عاد بيجن حد تلا لنا هدف تبال إذا هدف تبال كا عزيز واحد جينا تلايو سر مسرتنا كتصير زخيل والكاوي على ما أنا إساس لدخونه لوم عين بل سبع عين بل نتس نتس نتكبر وهم تلا يا غني لي عزيز مسكين جنزبك سلام نقول زيار
La ley.
I'm
كبرات سمعتنا كم تفلت أو كيروس أصفها أب إسرائيل لدلي تفتحي عبي سمينارات أكاي دونيرو كفالنا يتي سمينار كم خنقرب لكم هنا كساب تاي لو يحطلو معايزي تفاسوني أو يتبان جيراس يتايا كيروس إلو حتى كاسب فأمي دحزن خنيادو بقلنا نعيش فيهم هيفلتوا عنهم وين بدي حريقة تولدوا مالو ويكاء بنعيشتهم مزرعي وطفئتهم بقليرا مالو ثلاثة عيو نحن إلى قعدوا بطلنا زي سلاحة بقبو من مخانو عما تأسوا همي زي قبرو زي قبرات بمرو ونفطوا نحن عنا نحن عند حد بيك أيرنا يو كما حجز مسألة ذو الله ولده كردو أي كألمي مجزع مرقاش كما حد قبل مدر كوس لي كلهم رأي كلنا هدرات فموز نبرات موس لي نحن إلى حلافنا تنان ببؤنا ولد بيت أنا أي خمع وقال يادو أزنا هدر كدائي هدر كآن أي هزر يا هدر هزر كوننا لوننا سبات استفالي سبات كوننوا العلم ترعي الفلقني مها أبزي حجي زلنا يا أوان أبزي فعول أوان معدتي الساسم كنت قملوا دريم زلنا وميلا حجي ترى أهلي مثالي عدبين درت على وصل الزمن بشم قلنا أبشم قلنا عم زلنا حجي أريقوا ميلا معدتي فقني أعطي إذن أي مسرحنا يهوت وي مسرحنا يزيابي لسل الزمن بعدبين هذا هو يخلي له سلالي تاخو قبلو هي وطن كوحسو انت قبيتها موزلو وقنزلت ويساقاتها تزبي افراح وحسو انت الاغينو السلطان كاركو بلو السلطان لمن كاركو بلو لمن نسي افراح لمن نسي افراح وسيدي وي اصائم مونديو عسيرم مونديو كثيرم مونديو يفلطن كهبو ويقولن انا حدث على اي قتلني محمد فلطن شبوت ايهواني الكلام يروح يكسر لي زي هذا. نحن هم اللي عم تي من كسر لي زي ما بيجي لأن كسر وزنه. زي فلتو. ماني زي فلتو معه. تي أوزع حجر زنبر تري أسبورة. لو أي حدا أوزع زنبر سب. ويقع أوزه اللي يوزع عليه سب. هذا هو أنا حتى قام بال. أنا داعي ما زبع على سبرة. إذا ذي. بزعب حجر. أنا جميل مازي نعلم يا مان لا شعر سألس قائدهم جرب مفقاتهم مسخاتكم بتعلي هذركم تفكريهم يا مانا قل أبي إطراز اللو من أسيات اللو مسافيهم بزعب هذرهم أي حسبوا اليوم بزعب ما استدرح عند حسبوا سلزا هذر نعكم يا سخاتكم يكم هذر تركوه إلو النا لا يعني لا تنع هذا لا يحق قاء الحالة أخيرا هم يلوهم كتقولوا وقع من غير حكي في زلو فلا تتحيز زلو معرفي أنا أقول ساعة ما يفوت وامي هذا من أول سؤال سكون موضوع يتراوي مولي بس ما يفي في جزء بعده بس أنا أقول ساعة سبعة هذا قا كم يجي معرفي حد يجي قوي مسيد
درافعي فلانين مالذي أنا منزية سرح بتعامل منزية ما نقدر أقول ناس كلهم زكار دينا تغينا نحلو نحرينا سرح هذا اللي كان ريدي فهو زميلي يقول حرائي ليس سمعي يو بزوحي لنا علينا نعلم مالذي بزوحي أجي إذا لا تخلق لنا إنداز كدور وأبعدهم هذا ما أقول يو أنا شو نقول لنا سلطان تركونا إلو نعيد إلو ومخعينا يبحكي فدا أبو إلو اللهم كقبرو ووني من يأتو سهلهم دها سلطان تركيبو حيني دها حيزو كيفو تميو الحسن تقوم بعد كيفو تركو الحسن تقويلهم نعوم يوم كركبو ومزلو سلزي إذا سلطان حيني سكا عميرو مرمو حزب المجلسين تفراتي سوهم كلو فزي إيرترا إلقلون إلو حجب الكاحي لنو أبيت أزلاد لن زد حرا بأفل ترى إسراحة لنو نخيانو على أدنكي بقى لنا عدودا فشاق لا يندرين لنا بقى حسرا يندرين لنا وطن أسيرنا هذا ناسي أدنى سنان بلا ندري بتعمل سبب بقى لنا بلا إنا لن نقول لنا هذا أعرف تزغي تشكير كابوري هذا لنا سلامة فكرة سلامة فكرة نمو خيقوه يأينا أتالي لنا جدي بسيحانو بسيحانو رغيبا يلا يعبيتان كسالما بمسام عدتي كبه المسكس ايس بيو زربا زربا قبلك بسمي اكمالي تنحنا ده بسحنا يدرجس بسيحانو ابكم زغولتا تكلو ونحرقا جاي قليلا يوم دحار كسجمنا عمالي تاكزي حجيا كلا محطو الى محطة الزكرة بدأ مقابل مخنياتو سألنا وعزيز وحش بقصة بس حبي بقصة ولا سبعة سرعوا يقولوا هاجرنا ما زي يقولوا سكرنا بكيديو تنزلنا أسمعي أنا حد ما تروحنا حتى تعزلنا مالك حد ما تكأن وده ما تقول عزيز حد قتها كجبران يحمي ما فيش نزبي أثري الله ولا مالك كتفرنا عليه بالله نزل نزل قريعة لون لازم أنا خير ذكري أعلون حتى لا ملسة سئنا لا كل بزي بسوزة حد سبات كزارة لكولكو زولونا ما بزي عارفي أعلون أبسوي بتعام عارفي فقلت حجين لأن أعلننا وأنت حوالين بنا بس من يموه بقول بوزحة ودباتين من النوع بدي إنا يواجع بدي إنا يقدر حجين أو إذا كذابي سؤال كم بس قولة سنة كما يلي يسألني مالك بري أسف صح حتى تزقون العصب هون يلي ولا زي ولا زي غدا بقدر في الزوار كله كم صحيح سواد رجيم مالك نحن عفتيه لنا عفتيه لنا زلو يسألون يستنون دبات خير هون كأني لن هل يعلمون بس ما حسن من فلالي يعني زي فلالي يقول لنا سجن المعنى هذا سجن معك هذا تأريخ هنا له غني سمعنا أنا حجي حدود يقبرمو عركيكا بخلق من قد حدود يقبر أنا نسون خلق دقون خلق هلو ما يخلي بأي خمسة هم طمطي لنا ما يهزب حطوي ما يهجر حطوي أبزي سمعك شارلو زي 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 خبر هزبي كبر بحاجة لنا كبر أثورة لنا كبر حيمانة ثانية لنا أزعد زحجي كم ليس دار قفتنا خلقها سي سمعها ما عاد تبعها هاي مدسي ما عاد تاريخ دبي ولا مدسي ما عاد كيار دبي ولا مدسي أزعجي نورمال تقري وخلقها تحزن مالتي ولا حتي نفحت يوم إسرائيل ولا أبلتي من معدد معنا أبلت كمولنا إذا لا أنا بخليه تو خمسة دقائق مسيرة معذرة مسيرة ما إحنا حقا إذا قبلنا ثنائكم كن كتره دسي بدلنا مالذي خمسة دقائق أنا مش نحيرنا هذا ما إحنا دحين بخليه تو أوش تزول له زبون لا على خلاه لو دول رئيس تاتا ما يسبونا إذا ده يحسن كونا يكلم بخليه تو أوش تكلم عن نفسنا نذكرنا له كمين مالذي تهزمي قطع صلوا يهوديا بزي أحد تسوقون في الحرقة تخيل هذا؟ ووي رأيك هذا
بتعني أم حسن جزء يمكن لي فلذي نرزق من جد جزء من سألو حسنات من شيء كلها من عمالتي هي اللي هي المهال حجي تراحينا لما ما حجي نود غريب كنا نقول ما نقول شيء ما نمالي زمان كان زمان قالوا حد عمل غريب صباح تاريخي لومي غير البحر شو قال بزيك أنا قال أنت أنا خلته كله قاكم يمني البحر كم زمان دابنا أبحث سقوم في البحر مثلا ولا نفيه له مورا لا مورا أتاه كورة بيزلو برد حجاب سلزلو برد عز كم كدر من ديما قل كسام شعو حدا راح من نقوله ملا سميرهم تبقى بتعمي أبقى من صهر بيشونه مع عدو سميرهم تبقى سلزي ودبا تكسابران دول من بأسي إن حدا زي بكسي إن بخنياتون بقل سلزي كزاري ربا شكرا دول كزبقاء قرار عنده بسنة وسخن كم زغور وسخن كم زغور تاي بدالي في كاميرا بدالي في كاين كون هجي ده كم على الأهازي نار حاجة زي نسأله مسمر نخلو جبر بشيء هو عادي إفرا يلا هو كم ما تجي يبني اللي كازن ميقامي تاي كل عارف ناس اللي زخنة تي مدر من نحن نريد أن هل حبيتي أتفنى لهم أو ولا عشتوا لهم ما بس يعني حصلنا إحنا في السمو قال أنا قال تغري ما غني عنه فقال فك لا زي اللي سبب له يبي حسبني سلطان مع الهزبي كركب زي اللي سبب له يبي حسبني فقلنا فايدة إيه شغل سجمنا عن ذلك كان التنصيح عند حران لهم زي الكوميتي نعم تدفن لهم مصر لهم سلسل سمعهوني كبرت يا حبيب الله أفريقيا
Canada zalleha Salam Australia Amesia zalleha Water mo Mesri tibaito Zbina nittin Adina nito Dura tihwatei علنا اين مهين بهالو حجر او قصر يدلينالو حجر او قصر يدلينالو كنسرم انتي هلبا وحتو لبتاتنا خفيتنا سوائرتو سمعتاتنا حويتنا سوائرتو كلمة ليتنا حبنا واني كنل يحواتي فلاقينا الناس عمي وتسوح حزبي إما هالغي كنك تاع ودبي ودبك عيم حر الناري سنحب ولديك حدب حقرنا نتقدم حزبنا نتقدم حقرنا نتقدم حزبنا نتقدم كربيات كبسرنا يقمي تعالي يمرح ضوء الزبالي شعور الجقن القلب في حررة وديمنا هاقرة وقدرة سلاقي سنايات علينا في السهر البسة هاقرنا Shama shama ber shama shama Tadalo hizbey tadalo Rawit eritra tadalo Ma'bel fitri imatakalo Hanko bayinka kintibalo Kobor khasilo Tadalo hizbey tadalo Rawit eritra tadalo Ma'bel salam imatakalo Hanko bayinka kintibalo Kobor khasilo لبوا نخلو دلائي فتحن سلامن هزب إرترا مايت المت قويلا عينو عالو او باي قبر مدن اتن دحريس وقات أليمو ناس انتاس ألميتو هاقر زعنو هزب زت انت زلو سرعات فاشتا وولك ملاخي إساياسن مؤززات جاندوون ناي عسران حموشتين عامتات قمقام تلمتهم ابكن محزون هزب إرترا دانكي راخ قورو شباشو بلو نبعال نقودا حاو تقصو غمز بحال نزيز المتا ناس النات نمس انبال بخسار او زيكواني كابتقوت اوهي هيواتو عفين وزولو نقدن شاقت انزي بلونا قاداي زواسا باس قداد قنزب الناخفلة قحلفو كمزدالي اكتسام كالخا ودع عشاس تلتا قزيو كا قوينو سريحو خينبر تخل كيلوس قنزب كخفل كاي قداد اب ارترا زي تفتن جرنبيتن تقبار كيسن يلن زخون غوينو اتي زبقسن قداي بزعبا فاشتاو مدب هكدف نمزرا بايكونن نتي فلوت مقلاسو انتا يدلي اتي زززار بنزولو بزعباتي اسر هكدف سعيبو نتاز تتقلمتن تقلمتن ناتنت كمزلا غيرو ننعي اسران حموشتن بارنت سنبل بقايلة خلفو اووز اي ببزلو وز الشباش ببزلو ارتراو زيقايو نسوها اتي اب ارترا فتحي اللن قوام يتقبر اسرات يفتحو مربابات مثل نيحاسا مقلاس حارنت يتقلا ناي مقبعن منقساس حارنت يحلو بمبال اكالس اللوخو زبل كفال حبرتسب ارترا مخانو اي جنس وكا انتم سبات زومزلنا حزب ارترا امبردو اكلنايتي نعالم بزقرمت بعاتن صنعاتن لربع زمن بحالنا تقاليسو لناس انت هياوز قبر حزبينا ويس حد حزبي زخرع بهلي فتحن حقن صنعاتن حاجنتن زوننز نبره تبعاتو
تبعاتون هاجر أو نيحون نقص بذات فيه كم زي اللي خوني خديو زي أمره إذا ناوس النزلو رتع أو مرسي زي رغب كله سلم حطوي سلام تايسي كم زي لنا أب متساوت حد فشتاول كما لكن ما هو مزات جاندو أمكن ودكي لنا اتمرسي أب كنت بناي حبار ربحا بحبار محساب بسبب ربحا ببول كيخن حاسب سلز جمرنايو بول كيخن حاسب انت جمير كاها منفس فرحاتن انت قدي سنون كورسكا قليليو ارتراويان ازيو قيت قندي شقرنا أب هيوت هدنتن تهدنتن انساساتات زقدام انت تعزيبنا اتقداي هدناي اتخوون اتا كاب شفرقة تفليا كنت هدم تفنتنيا تتكع تبلعن والكملاخ إيساياس هزبي ببوركو كم النحسبن كم النفلالن مسقبرنا كم دلاي ببحادي يتنطنالو ببحادي زجمري ناي بجملة أدبيو نهو هجيني إرترا عشون كاي سميرو نفتحزك على سحايلي أب عدتات مقابر سفحر ريساز سكم سبي أي ترخب أي ترغبا أما نتصرزي أب علم مزانا زي بلو فتصم مبحوق مبحباق هزبي لو تيخ كاب وشتي يزمت زبل نتي أب بايتا زولو مريل كون نت زغهد هامين تاوي أزرار باقسام قلقو يقرمني إرترا مالت اتعيش أمني زي كوني اتهزب مخانو نرد أن أمن انتوينا إرترا كفالة تسويئة بزعابيخة أبسدت إعزلا زيها إتا توكيرنا خنت متان كبلان زلنا حكي نحقوسن حزن نقايلن سبعين زفلن بجوب كتقبرن معروك بهليني رنايو كم تنات من تاوش أو حرنة تنان نزفاش تاول كملاقي كم زرح رحنالو متان بهلي كبكلن كرخصن سلز حدقنايو عب حزننا خن قلل عب قبرنا خن سعس نرأي علنا زيخ أنتي مس وطعنا زدنا قد كفل عالم زدن صغوظو له بوحدو كما مسرات هقرفنا نجو ناس قلنا تحارنتن كابزت المتا سران كرتن عمتا تحديفة الله نايلومي تقبار ززز نايتمال زنبرا كونتات زي كوني نايلومي هلو كونتاتيو لومخا ناس قلنا حارنتن سألميتنا اللو سألميتنا زلو واني أمنت أرزي مرر حكي عطب ذاتي أكايدكا نتتنكي مقمقام نسرحك الحاجنات أبكن دمئتاو أبقوالا مهنتاي معازنكا خمسحاتكا يزر راقز كم تحادثت قوالا ينقبر مبال سمعيتاو يزبالو زي كوني تحكي أبقوان مرر حقراوي حازن مسلمات ناصلنا تحرنتن قوالا نقبر مباليو مبعر بسمعي زي التعفنة زي بسول أتحسس باق بحالي قبع نفس أمتفعتنا رئيس فردي انت زي حليفنا نبرابرو لساعات عزي دونجيوم هلو كنستوعل إرترا كملو لو يتحاقر كتهلو عدل عزيو حدقين يخونا تاتي زولو إزي نعتب زيتي مقبار مبر أبقوالا خطراخب زي عدل ما يكونن نسأبيب تشالي داوي مفللاي يأكل نبالو هاقر كا خزمت دو عين غاي امت كونو تشرحو اوان كالسين لناس انتي نيرو لومون حارنت ناخص المت هزبها خص انت هاقر كا تعنو دو داو كات قط امير كات تميل كات يتمت واناو كونو تشرحو يمسلني ناس انتنا مسمسة حرحراي جيرنا تحاقوسنا ساسعنانينا ساما خبر مسوأتنا سلزنا برت قوائلات اجيبنا رحاسنا مسحسسنا قن اقالبونا نابتزا لألموية تكور حلوة زد ليو حرنت اي قبرنان زيترف وطسي اي توقعا زينر ايو زلنا سألمات قهوون قدن كوينو قن زل ألموية تكور حلوة زد ليو حرنت ابي سفرا وريت امريكا ودراسي ناوم وولف اب give me liberty زبل مسحفا زبلتو حرنت اكوب هجيقات ويسرعات منقستي ايكونات حقر ويني حربينينات بهلي زلوا اكال ايكوناتن المخلو حرنت كنت امرو ايه سقهابتن ستانون تونن حقر كتلوكات غيليا بزيزا
كنت أمروغن أبقى تالي زدنزز نقحات تنبر الله مالاتيو مزا كنت أمروغن أبزيس المتت أبي بيت ما أسريتي نتزساق يكاسب ناتت أبخاها هلغا أبكم سماي صفحاتو مقوح زي قول لبوتا تسفر كم زلغايو هو نحنا إيرتراويان كبرنا تبحققن مسلنا نا فرسن كلو دحان كم زلو تميلنا نبقو داينا سبزوفرنا أيفال كنبل أبزق بوو نجسكلا رئيونت إدنا مسحابنا دمسنا نقسمع دليد نزيب اللول كاملا خايزة غرر إرتراوي منت ناقحينا سلطاننا مساركمنا إنا اتي بخونة أمرو تلحرنت بفرحات مدفع رئيس أمنت تتكيئة أووشتنا زسعنا سلزي نتاب زيكا هيوتنا ترقم كهلوا زيك إل بخونة أمرو تلحرنت هياو نمكبارا المخلو وشتاوي قارسخنا كايري كبا نرئسنا حراخ يكوننا نهزب تسعق حرنت زستما أرو اللخونة كون كنقبر زكالا يكونن كلمة رئيس حرنتنا نوحس كابزي تماهيرنا بتم مبالنا زسألمة حرنتنا هياو كنقورون تدعا خوينا أب كنتي قويلا نخر داد كابسرنا كنفلي نزاتي نحدنتنا زنقفو تسبي بارعياتات كم إثافة تمن ندحريت دربينا نسمر نفتح فتحن حرنتن سلام الرهوان زحرما إرترانا ندحن كورعنا لكن نبر الله من أنتي نايت علمة قويلة قن أي بحلنا أي تاريخنا نيمو أي نوعالو نايلومي قوي يتكبرنا نايت صبح تاريخنا أيمو متى أي ولدو كي كسنا أب حسبنا نقبرنا لبونا نزوتر بعابي أخاء سنة تكبر غيرنا كابزا علم مسن السنابت بوعي نبعات هزبنا خنفانون أب تاريخ بصبوق كنذكرن سلن نبر كاووز عبيس أقاز اللو أي مسلنن نزاتي اتي اتمتاي ندحرس وقتنا هياوز قبر سرو اير وحدت معرينة هيوات امن خرنع سلطون بحلي مسارت فتحن قزعات حقن تطرح بايتا ديمقراصاوي سرعات متكاتا زي بلو مقدي سلام سراغي منقدي نقفي حبرة سباوي معبالة سلزخوني نمرقا قاسو بحابر نقالس عوات نقال سحارنة فتحن رهوا سلام هزبي ارترا كبور قبراوي ده بس انزل اقماو زخرهن سواعتنا يا بحر الظلام أيوة شدو جنب
تبحيت بالسلام ما يسأل برهان تلافي جوز العالم سلام حساب مسكونا نبوسو صحتك بتحي مع السلام اللي سوى بكا بكا بوينو تبحيت بالسلام ما يسأل برهان تلافي جوز العالم ወዬ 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 እስራን ሐሙሽተን አመት ባርነት ኤርትራ አንተ አዝቃንዛክ ሳብ ማሲና ባርነት ከበቀ ልበል ያخلና ለማ ለባማት ካፍተረኹቡ ዝነግሩ ሽግርና ደለይት ፍትሂ ጠርኒፉ ምኽሩና ምኸሩና ዓለም ለኻዊ ተበግሶ ካብ ጀመሩ ንኽንድምፍ ህዝባው ቃልሲ ቃልሲ አትሪሩ ኢዴኢት ካልበል ኩላትኩም ሕበሩ ዘሐይሽ ዝበልኩሞ እናዘርኩም ንገሩ ዘተእዩ ፈውሱ ዝኸውን ሃገርና እስኪ ኻብዚ መርጅ ዓዲ ኣድሕኑና ጠፊኡ መንእሰይ መልቀስ ናይ ሃገርና ኤርትራ ዓደይ ዘይውዳእ ልቕሶ ማዓሲ ዝዛዘም ናይ ገዛና ልቕሶ ናብራ ዓድና ኮይኑ ደጋጊምካ ልቕሶ ጐልቦታትና ዓድና ቤት ከፈተ ልቕሶ እንዳታት ዓድና ዘረብኡ ልቕሶ ወረዳታት ሃገርና ኣላላቶም ልቕሶ ኣውራጃታት ዓድና ወግሐ ጸብሐ ልቕሶ ዝቐደመ ኸሎስ ኣብ ርእሲኡ ዝድገሶ ኣንታዞም ስድራና ሲኢኖም ደበሶ መንእሰይ ሃገረይ ግርማና ምለሶ ንብዓት ወላዲትካ ኬድካ ሓብሶ ኣበይ ከደ ጅግንነት ናይ ኤርትራ ታሪኾም ዝርስዑ ኣለዉ ሰብ ጃህራ ሓሶብ ዝናብሮኦም ጥራሕ ጉራ ኣሕዋቶም እንዳተዓመፃ ኣብ ሰሃራ ገለን ይሽየጡ ብዶላር ብባጢራ ገና ናይ ኣሕዋትና ዘይተገብረ ቐብራ ሃገር ጠሊማቶም ኣብ ምኽዘን ክሓድራ ህጅግና ወዲ ዓደይ ተዓጥቕ ሽራራ ንዓባ ህዝቢ ኻውፃዮ ካብ መከራ ቆልዑ ናይ ሳዋ መዓንጣ ዘይቈጸሩ ናፍቖት ወላዲቶም ስለ ዝዘከሩ ኣስመራ ምስ በጽሑ ጸገሞም ክነግሩ ንዓሰብ ዘይኰነስ ናብ ዓርብ ክሰግሩ ምስጢር ንኸይንገር ኣብ ኣስመራ ሓረሩ ኣብ ቅድሚ ወለዶም ከብዶም ተመቲሩ ኣለልዩ ጸላኢኹም ሓቢርኩም ዘርዝሩ መንእሰይ ሃገረይ ዘይረኸበ ቐብሪ ዘበን ጠሊምዎ ንእሽቶ ጓህሪ
علم بصيباتو ريقاتو كم ادري سهرا وديو يدرغم نبحري اوشتي صنحو عسان باري شجرن شجرنا هاجرنا يوسخو صدري نزلنا برحا زن يدمر قري عدي منا اسي كما يلكي تحدري بانديرا هاجرنا من يوز سقلا ترئي ابلع لتنطلت الى زيت ركب ديبا ابوالا متساوتيت كوينا نخطو نشيلا نحاس سخدت حبرا تبليلا سئينات ان حدرت ابقبلا هاجر بهاجرا محرت يوردلا زيت حبحب هزبا كوينا تدحيلا بزحات اللوز نوبرو ابحاسوت نابر اوم كابكوني نفاس ويس ولالوت وقرت زلعلالو مس فخصت كبرين تزمرصو محنشي كابوردت حلنا تزقبرو ممسع اللوم كسانت زبنت اللام هكدف نخدمسس نبعتنا ولادي انكخ حباس اويات بخياتن انكعباس مسلب بامات نمكر هزبنا نخدباس يا اخلنا زحلفنا يا حبس قدس عمسن كبار روح حقيق نقاس جزيه كيف فأنا عين بلد بس عب اسرائيل زلخا انجيه كتبقاس حسانات انكزولو حارنات كملس ودكت نفاشتاو ونفاشتاو هكدف ملكي فرس حقينقاس هاي لقبرة تنسائي انديانا بوليس سمعتنا نايلومي برنامج عبد ودينا لنا مثل صمم سلام يا ربنا بالسبي معر اخاي زي تفكركم بني عند حللكم روتي سموي ورسمي قال لك يا بلوتي نعيش مني قال لك يا نمرسك